آگاهه ڪيو اوهان کي ڌاٻيجي مان ڪراچي کي پاڻي سپلاء ڪندڙ 72 انچي پائيپ لائين ڌماڪي سان ڦاٽي پئي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ڌاٻيجي پمپنگ هائوس ڀرسان بجلي جي بريڪ ڊائون سبب پائيپ لائين ڦاٽڻ بعد هزارين گيلن پاڻي ضايع ٿي ويو آهي جڏهن ته سڄو علائقو پاڻي هيٺ اچي ويو آهي پائيپ لائين ڦاٽڻ سبب ڪراچي جي مختلف علائقن کي پاڻي جي سپلاء بند ٿي وئي آهي. تفصيل معلوم ڪنداسين ڌاٻيجي مان. جي بلڪل توهان ٻڌائيندا ته ڌاٻي جي پمپنگ اسٽيشن ۾ بجلي جو ڊگهو بريڪ ڊائون ٿيو آهي جنهن سبب ڪراچي کي پاڻي سپلائي ڪندڙ 72 انچ جي گٽر لائين ڌماڪي سان ڦاٽي پئي آهي جنهن سبب ڪراچي جا جيڪي مختلف انهن کي پاڻي جي فراهمي نه ٿي چڪي. ٺيڪ آهي روشن وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.